قاری عنایت الرحمن صاحب دامت برکاتہم العالیہ سے اس تمہید کے ساتھ کہ وہ چمن میں نہ بہاروں میں مزہ ملتا ہے جو مدینے کے نظاروں میں مزہ ملتا ہے. لوگ تو بہلاتے ہیں اپنے دلوں کو گانے سن سن کر, مجھے تو بس قرآن کی تلاوت میں مزہ ملتا ہے. حضرت والا تشریف لائیں اور قرآن مقدس کی تلاوت سے ہم سامعین کو لطف اندوز فرما دیں. حضرت اقدس قاری عنایت الرحمن صاحب. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. محترم سامعین، ہمارے مخدوم سرپرست اس مدرسے کے روح رواں حضرت اقدس مولانا قاری محمد شمشاد صاحب دامت برکاتہم، جو ہم سب کے بزرگ بھی ہیں، کرم فرما بھی ہیں، اور میں سمجھتا ہوں کہ اس عمری کے لیے اللہ رب العزت کی بڑی رحمت بھی ہے. آپ کا حکم عالی اور آپ کے ارشادات اور آپ کی نوازشات کے بموجب اللہ تعالیٰ کے فضل سے آج تقریباً حضرت قاری افضال صاحب دامت برکاتہم کی زیر صدارت تقریباً 18 سال کے بعد دوبارہ اس جلسے میں حاضری کی سعادت حاصل ہوئی. بہت زیادہ خوشی ہو رہی ہے. الحمدللہ پر رونق محفل ہے. شعراء کا بہترین پر مغز بہترین شاندار کلام، نعتیہ اشعار اور ناظم صاحب کی بہترین نظامت، مقررین کے شاندار بیانات، اور ہمارے ڈاکٹر شہباز صاحب کی سنا ہے کہ ماشاءاللہ الیکشن میں اٹھنے کی تیاری ہے. اللہ تعالیٰ انہیں گاؤں کا پردھان بنا دے. کہو آمین انشاءاللہ. ہمارے حضرت قاری صاحب سابق پردھان ہیں تو انشاءاللہ یہ بھی پردھان بن جائیں گے. بہت زیادہ خوشی ہوئی. قرآن کریم کی چند آیات کے تعلق سے مجھے حکم ہوا ہے. دعا فرمائے اللہ تعالیٰ اخلاص کے ساتھ صحیح تلاوت کی توفیق عطا فرمائے. آمین. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقيم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر. ما شاء الله. إن قرآن الفجر كان مشهودا. ما شاء الله. ومن الليل فتهجد
عسى أن يبعثك ربك مقاما محمودا. ما شاء الله، बहुत खूब कारी साहिब। وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي. سبحان الله سبحان الله، ما شاء الله، اللهم زد فزد. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. حياك الله، أكرمك الله، ما شاء الله، سبحان الله. وقل جاء الحق وزهق الباطل. ما شاء الله. إن الباطل كان زهوقا. ما شاء الله. وننزل من القرآن ما شاء الله. وننزل من القرآن وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. الله أكبر، ما شاء الله، سبحان الله سبحان الله، بارك الله، اللهم زد فزد. बहुत अच्छे कारी साहिब، ما شاء الله. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا
माशाल्लाह माशाल्लाह, बहुत अच्छे बहुत अच्छे। कुल कुल्लु यअमलु अला शाकिलतिही फरब्बुकुम अअलमु बिमन हुव अहदा सबीला। कुल कुल्लु यअमलु अला शाकिलतिही फरब्बुकुम अअलमु बिमन हुव अहदा सबीला। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्रि वमा अदराक मा लैलतुल क़द्रि। लैलतुल क़द्रि ख़ैरुम मिन अल्फ़ि शहर। अल्लाहु अकबर, सुभान अल्लाह सुभान अल्लाह, माशाल्लाह बहुत अच्छे कारी साहब, माशाल्लाह अल्लाह बरकत अता फरमाए, माशाल्लाह। तनज़्ज़लुल मलाइकतु वर्रूहु फ़ीहा बिइذن ربهم من كل أمر سلام. ما شاء الله. هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. حياك الله أكرمك الله، ما شاء الله سبحان الله سبحان الله. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر.
फसल लिरब्बिका वन्हर। इन्न शानिअक हुवल अबतर। ला माशाल्लाह माशाल्लाह, बहुत खूब क़ारी साहिब, सुभान अल्लाह सुभान अल्लाह। लम यलिद वलम यूलद वलम यकुन लहू कुफुवन अहद। माशाल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। सदक़ल्लाहुल अज़ीम। इस वीडियो को लाइक करें, कमेंट बॉक्स में दुआओं से नवाजें, चैनल को सब्सक्राइब करें, सदक़ाए जारिया की नियत से शेयर भी कर दें।